رواں، قربان بباتاں تئی سرے، من تی کجام دردا وراں، من تی کجام دردا وراں۔ خدا من ہر گوراں چاران توئے، ماں زمین و ماہ و استاران توئے۔ چاروکان گلیں دروت و درہبات۔ مروچی ما آتکگیں باگیں اشکستگ و مئے شمئے دیما بلوچی زبان یک گشندہ و لچہ کارے گپ و تران کنیں۔ واجہ دروت و درہبات، وتی پجار پہ ما بکنیں۔ چہ گندگیں سسایاں تئی زردا زہینیت، بیا پیالوے چہ کیہمیں گالانی زرا نوش۔ ہچ باج نبا چہ منا گپتار سکندر، من کورشاں گالانی نیاں پرشتگیں داریوش۔ کاینت پہ منی مجلس و دیواناں امیری، آریپیں شکرگال پہ شیموش، پہ دلموش۔ پلیں چاروکان و ہاس پہ منی مڑادارین و دوستیگیں برات واجہ موسب جانا کہ آتکا ادا مئی پترا، ما آئی منتواراں۔ واجہ گوشتگ وتی پجارا، ما شمی کستر میرین آسکانی چہ باگیں کزور اشکستگ۔ تی بلوچی زبانی جہدانی بارہ کمکے پہ ما گپ جنیں۔ واجہ، گپ اشیں کہ چہ درستاں پیسر کہ ما بلوچیاں و بلوچی زبان و ہر کس وتی زبان دوست بیت و ہر کہ وتی بلوچی سرا وتی ہر پیمینی بیت، پارسی وتی پارسی سرا یا عرب وتی عربی سرا، بلے ما وتی بلوچی سرا پہر کناں و ما وتی پاکیں ہاوند ہزار رندا شگر و منت گراں کہ منی یک بلوچے کتا۔ بزاں 1387 ہجری شمسی ءَ آ بلوچی زبان پڑا آتکگاں۔ پیسرا ہم منا شوق بیتا، ہما چہ کسانی ءَ منا شوق بیتا۔ گشندہی ءَ اینگر آنگر شتگاں کوہاں، اینگو وت سنگتاں ہوریا پکنیک شتگیں۔ بزاں ہمو دیوانیں کتا، رندا گڑا بلوچی زبان ءِ واجہ استاد شہ گپتار عابد آسکانی کہ منی، پہ ادب آئی نام گراں منی استاد انت۔ مروچیگا ہم آئی منا سکین دئیگ انت، آئی منی درستیں راہدربری ءَ کنگ انت، منی زندگی ءِ گیشتریں راہدربری ءَ ہمائی کنگ انت۔ آئی منی واسطہ یک پتے، منی بزاں قبلہ ایں، منی قابل احترام ایں۔ او یک ایشیں کہ منی دو کتاب تیار ایں پہ چاپا۔ یکے کہ باگیں گزبستان ایں، منی باگیں گزبستان۔ منی باگیں گزبستان و من گمان کناں کہ شانی کہ فضا مجازی توکاں ہر کسی دیما گوستگ کہ من بہر بہرا دیم دیاں کتگ۔ آئی منی زند ءِ باروینا، منی وتی چم دیست انت، منی وتی سرگوست انت کہ منی سرا کپتگ انت۔ و بلوچی ءِ کوہنیں بزاں عہدی بلوچانی زند ءِ باروین ءَ چطورکا ودی گدام چی، گدام چی توکا، گدام توکا زندگی کتا، یا شیوان چی گوشاں، وسپان چی گوشاں، شانی باروا ما گپ جتا۔ درستیں تک و پہناتاں زندگی ءِ بلوچی گیشتر ما کوشست کتا و گپاں جتا۔ یہ کتاب منی ہنچو تیار ایں پہ چاپا۔ کتاب منی ہستیں، آئی زہگانی کتاب ایں۔ ما زہگ لچہ و لیب لچہ و عہدی چتگ و جم کتگاں، یک جاگہ کتگاں۔ مثلاً عہداں گونڈواں نشتگاں، لیب کتا، وہد موتا لہتی دست داشتہ، او یکیا وتی ہما شہادت لنکوک زرتہ، شیونتہ، ہجلک، بجلک، درمان، دجلک، لائے، لیمبو، ٹک، ٹلیمبو، ہاراں، باراں، کرتی، کارتی، نا، دنیس۔ گڑا شی وتی دست ترینتہ، اے شی کہ دنیس شی دست سرا آتکہ اشارہ کتنا۔ پدا نی چکریں، چکریں تاں چو شی وانان کتا، شی اگر دست سرا آتکہ، شی چوکتہ، چوک چیر دئے۔ چوک تے چیر داتے بزاں بازی ہمشیا دوئیں دستاں اگہ چی کتا، منگل تائے بو، شی ما نبو، کانگی ابو، کانگی کجا شو، باگا شو۔ سئے لیمبو سر چن بیا، واجہ بٹاں وش کن بیا۔ یہ ما کسانیں گونڈی لچہ ہاں بزاں شعر ہاں۔ او منی گشندہی بارہ، گشندہی شیں کہ من ہما کسانی ءَ چہ شوق بیتا یہ شعر جنگ ءَ۔ من دگرانی شعر جتگاں۔ سرا ہم پہر بہ بندیں۔ بلوچی سبز و میزران بات۔ منتوار۔